وقدره. الذي نزل وأنزل على عبده الكتاب وأرسل إلينا رسولا بفصل الخطاب. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمدللہ، اللہ ذوالجلال والاکرام دی مہربانی اور اللہ دے ہی فضل و کرم نال اللہ دے اس گھر دے اندر اور تہاݙی خدمت عالیہ دے اندر حاضری دا اے موقع اور مہلت اللہ ولوں نصیب ہوئی۔ دعا فرماؤ، نیت بھی رکھو۔ اللہ ساݙا ٻیٹھݨا، سݨنا سݨاوݨا اپݨی رضا دی خاطر مقبول فرمائے۔ زندگی دا لمبا یا چھوٹا ہووݨا، ایہ کوئی اہمیت نہیں رکھدا۔ اہمیت اس ڳل دی ہوندی ہے کہ زندگی گزری کیڑھے حال اچ۔ تھوڑی جئی زندگی ہووے، تے اللہ دی رضا دی طلب وچ ہی گزر جائے، او تھوڑی وی کافی ہے۔ اور اگر بہت لمبی زندگی ہووے تے کھیݙ تماشے وچ گزر جائے، او لمبی زندگی بھی انسان واسطے الٹا باعث عذاب ہے۔ لمحہ اور ویلا اور وقت اوہو ہی چنڳا ہے اور اللہ دے ہاں قابل شمار ہے، جیڑھا اللہ دی خاطر ہی گزر ڳیا ہے۔ جیڑھا نفس دی خاطر گزریا، اپݨی ذات دے مفاد دی تلاش جستجو وچ گزریا، اوہدی کوئی اہمیت نہیں اللہ دے ہاں۔ تو بندے نے جو کجھ کیتا، اپݨے نفس واسطے کیتا یا اپݨے ڈھڈ واسطے کیتا۔ حالانکہ انسان اپݨے واسطے جو کجھ کردا ہے، اوہدی ذمہ داری انسان تے ہے ہی نہیں، او اللہ تے ہے۔ انسان تے جیڑھی ذمہ داری ہے، او اے نہیں ادا کردا۔ جیڑھے کم اللہ دے ذمے ہن، انہاں وچ ہتھ مارݨ دی کوشش کردا۔ بس نتیجہ اے کہ نہ حلال ویکھیا، نہ حرام ویکھیا، نہ جائز ویکھیا، نہ ناجائز ویکھیا۔ ایہہ ہݨ روزی دا مسئلہ ہے، مثلاً اللہ نے واضح طور تے فرمایا، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ کائنات دے اتے کوئی بھی چلݨ والا، رینگݨ والا، یا بھاویں دو پیراں نال یا چار پیراں نال ٹرݨ والا، یا بھاویں ہوا دے اندر اݙݨ والا، کوئی بھی جاندار جیڑھا زمین تے بسیرا کر رہیا ہے، ہر ہک دی روزی دا ذمہ اللہ نے اپݨے اتے لیا ہویا ہے۔ مگر اڄ سب توں زیادہ بندے the tension, مصیبت، مصروفیت اور فسادات، اے ساریاں ہن ہی ٹکر دے پچھے۔ فرمایا، اے دنیا دی زندگی کیا ہے؟ إلا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد۔ کھیل تماشا، رونق، زینت، میرے کپڑے اچھے ہوون، میرے کول گڈی سوہݨی ہووے، میرے کول گھوڑی اعلیٰ نسل دی ہووے۔ تفاخر بینکم، باشو، میریاں اتنیاں کوٹھیاں، فلانے چودھری نے تھوڑیاں۔ وتکاثر فی الاموال والاولاد، اولاد میری زیادہ ہووے، مال ہی میرے کول زیادہ ہووے۔ اس توں علاوہ دنیا دی کوئی حقیقت نہیں۔ اللہ نے حصری الفاظ نال فرمایا، حصر نال، کہ دنیا ایہو کجھ ہے۔ اگر انہاں پنجاں چیزاں توں علاوہ کئی ہے تاں ݙسو چا۔ انہاں پنجاں چیزاں وچوں کوئی ہک بھی انسان دا مقصود تخلیق نہیں۔ کہ انہاں چیزاں وچوں کسے واسطے او پیدا کیتا ڳیا ہووے۔ نہیں، انسان پیدا کیتا ڳیا ہے، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ جنات چاہے انسان، اے اس واسطے بݨائن کہ اے صرف میری پوجا کرن، صرف میری بندگی کرن۔ صاف ظاہر ہے، بندہ تاں بݨدا ہی بندگی نال ہے۔ کیا خیال ہے؟ جداں درندہ درندگی توں بغیر نہیں بݨدا، تاں بندہ بندگی توں بغیر کیویں بݨسی؟ پرندہ ہی تاں اُݙݨ نال پرندہ سݙیندا نا، جس وچ پرواز نہیں، او پرندہ ہی نہیں، جس وچ درندگی نہیں، او درندہ ہی نہیں، جینوں کدی شرم نہیں آئی، او شرمندہ ہی نہیں، تے جس وچ بندگی کوئی نہیں، او بندہ وی نہیں۔ انج خواہ مخواہ ٹھپا کوئی لوائی ودا رہے، میں ہی بندہ ہاں تے فلانا ہی بندہ تے بندہ، انج بندہ سݙاوݨ نال کوئی نہیں بݨدا، بندہ بݨݨ نال بݨدا ہے۔ انسان تاں ڄمدیاں لا ماں دے پیٹ وچوں آئے، ایہدا ناں انسان ہے، اے تاں جنس ہے نا، ایک شیر ہے، چیتا ہے، پرندہ ہے، اے انسان ہے۔ ایہدے کیڑھا کمال؟ انسان سݙاوݨ وچ کمال نہیں۔ اوہدے وچ تاں تیری محنت ہی کوئی نہیں۔ توں تاں اوہدے وچ تعریف کروا جیڑھے کم وچ تیری محنت ہووے۔ انسان تینوں رب بݨایا ہے، بندہ توں ہی بݨنا ہے۔ تے بندہ بݨسے بندگی نال۔ جے بندگی کوئی نہ ہووے تے بندہ نہ سݙایا کر۔ بندہ تاں او ہوندا ہے نا جیڑھا بندگی کرے۔ تساں کوئی روکھ رکھو، کوئی غلام رکھو، کوئی نوکر رکھو، تساں ڄٹ بندے ہو، میں وی ایݙا پڑھیا ہویا کوئی نہیں، تے جے کہیں نوں نوکر نوں آکھو، راکھ نوں آکھو، آ ونڄ ڈھور توں چھاں تے ٻنھ آ، او اڳوں آکھے، میرا نک پیا واندا، اٹھی تے آپ ٻنھ آ۔ اونوں تنخواہ دیسو؟ کوئی برات سیپی دیسو؟ کیا کریسو؟ ہاں؟ اچھا، چھٹی، بڑا کمال کریسو۔ ایہو جہے سور نوں چھٹی دیسو، کہیں دوئے چودھری دے ڳل پے ویسی۔ بڑا تساں کمال چا کیتا، چھٹی نہیں، اینوں پولے مارو، اینوں سدھا کرو، اینوں دسو نوکری کینوں اکھیندا۔ آہدے نوکر کے تے نخرہ کے۔ وجے تساں اینوں چپ کر کے آکھسو ونڄ، او کہیں دوئے دے ڳاٹے فٹ ہوسی۔ نہیں، نہیں، اینوں لیترا پھیرو تاکہ اینوں اپݨی ذمہ داری دا احساس ہو۔ ایہو کم تاں اللہ ہی آکھیا، لیترا پھرسن جے بندگی نہ کیتی۔ ودے تے وما اللہ بظلام للعبید، اے کوئی ظلم ہے؟ اے کوئی زیادتی؟ اگر چودھری بدتمیز راکھ نوں لیترا پھیرے، اے تاں دنیا دی مثال ہے، تے رب دی تاں مثال ہی کوئی نہیں۔ تے جٹاں نوں سمجھاوݨ واسطے پتہ نہیں کتنے سینے تھلے اترݨا پوندا۔ ایک جٹ نہیں برداشت کردا نوکر دی بدتمیزی۔ تے دیندا اونوں کیڑھی شے؟ ایہو 10، 12,000، 15,000، 20,000 کے ہور کے دیندا لو؟ ادھو ادھ کݨک تاں کوئی نہیں دیندا نوکراں نوں۔ اتنا ہی نہیں گوارا۔ تے جس نے تینوں پیدا کیتا، تیرے پیو نوں پیدا کیتا، تیرے دادے نوں پیدا کیتا، تیرے لکڑ دادے نوں پیدا کیتا، تے جھکڑ دادے نوں، تے اڳاں تینوں دیندا پیا، پتر وی تے پوترے وی، تے او تینوں کھوائے وی سہی، پیوائے وی سہی، ہنڈھائے وی سہی، عیش ہی کرائے، تے وت ہی توں منہ دوئے پاسے کر کھلوویں تے وت ہی آکھیں میں بندہ ہاں۔ سب توں بڑا مسئلہ اڄ اس دور دا ہے ایہو کہ کوئی انسان بندہ بݨݨ واسطے تیار ہی نہیں۔ بندہ بݨݨ واسطے تاں جھکݨا پوندا ہے، عاجزی کرݨی پوندی ہے۔ وت اے اللہ دا وعدہ ہے، جیویں جیویں کوئی اللہ دے اڳوں جھکدا ویسی، اونجے اونجے اوہدا طرہ اٹھدا ویسی۔ دانہ خاک میں مل کر گل و گلزار ہوتا ہے، صراحی سرنگوں ہو کے بھرا کرتی ہے پیمانہ۔ اے جگ نوں جے توڑے نویسو نہیں نا، گلاس نہیں بھریندا۔ ایندا سر نواوݨا پمسی تاں کہیں نوں فائدہ حاصل۔ ماشاءاللہ۔ اللہ آہدا توں میرے کوں سر نوا، سر رکھ تھلے زمین تے۔ وت توں انجے سمجھیں جو ہݨ میری رحمت دی جھولی اچ آ ڳیا۔ بڑے طریقے ہن اللہ دے نیڑے ہووݨ دے، پر سجدے توں ودھ کوئی نہیں۔ سجدے توں ودھ نیڑے ہووݨ دا کوئی طریقہ نہیں۔ جیں اللہ دے نیڑے ہووݨا ہے، اونوں چاہیدا ہے سر تلے رکھے زمین تے، تے رکھے رب دے اڳوں۔ بندگی کیوں نہیں آندی انسان وچ؟ طالب علم نالائق کیوں ہو ڳیا؟ اس واسطے اونوں مار دا ݙر تے خوف نہیں رہ ڳیا۔ ہݨ ٻاہروں لکھیا ہوندا ہے، مار نہیں پیار، مار نہ پیار۔ پیار نوں منیندن جیڑھے ہوندن باتوں کے بھوت، تے جیڑھے ہوندن لاتوں کے بھوت، او پیار نوں۔ تہانوں پتہ ہے اللہ نے ہر نبی نوں دو صفتاں دے کے بھیجیا ہے، بشیرا و نذیرا۔ چنڳیاں نوں مبارک دیوݨی تے باقی دیاں نوں ݙراوݨا۔ کیڑھی شے توں ݙراوݨا؟ کوئی مذاق ہے؟ اللہ کوئی ݙراوݨی شے ہے؟ اللہ کولوں ݙراوݨا، اللہ دے عذاب کولوں، اللہ دی مار کولوں ݙراوݨا۔ جیڑھا ݙر رکھسی، اوہو بندہ بندگی اختیار کریسی۔ تے جیڑھا ݙرسی نہیں نا، اس نیوݨا کوئی نہیں۔ انسان the nature, طبیعت ہے، انسان دی ایک فطرت ہے۔ ایہدے وچ اللہ ݙر محسوس کرݨ دا مادہ رکھیا ہے۔ اے ݙر محسوس کردا ہے، ورنہ اینوں ݙر پروف چا بݨایا نا۔ اے ݙر دا اثر لیندا ہے۔ راتی کلیاں پیا پیا ݙر ویندا، ٻاہر نکلے، سوٹی نوں سپ سمجھ کے ݙر ویندا، بلکہ ݙینہاں نکلے چٹے ݙینہہ نوں، تے اڳوں کالی ٻلی ٹپ ونڄے تاں ݙر ویندا۔ ایݙا یرکو ہے۔ ہک رب کولوں نہیں ݙرݨا، ݙوجھا ہر کہیں کولوں ݙرݨا۔ رب کولوں ݙردا تاں وت بندگی نہ کردا۔ ݙر ایہدے جو رکھیا ہے تو او اس واسطے رکھیا ہئی کہ اے میرے کولوں ݙرے۔ اے اس واسطے رکھیا انسان وچ ݙر۔ بھئی اے جس ویلے وی نفس اینوں کدائیں اوراں پراں لے ونڄݨا چاہے، اینوں میرا ݙر آوے، میری سزا دا خوف آوے، میرے کولوں ݙر جائے۔ یعنی ݙر جیڑھے مقصد واسطے رکھیا ڳیا ہئی، اس نے اس ݙر نوں اس مقصد تے استعمال ہی نہیں کیتا۔ ایہدے وچ امید ہی رکھی ڳئی ہئی۔ اے امیداں بڑیاں لاندا انسان۔ طول الامل، امید انج ہوسی تے ہو ویسی۔ اے ایک امید ایسا دھاگا ہے جیندے نال انسان بہت ساریاں مایوسیاں اور غم اور پریشانیاں اور ڈپریشناں کولوں بچ ویندا ہے۔ امید۔ تے ایمان ہے وی انہاں دوہاں دے وچالے چ، الایمان بین الخوف والرجاء۔ وچالے چ ایمان ہوندا ہے تے آسے پاسے ݙر تے امید۔ ݙر وی اللہ دا تے امید وی۔ در حقیقت بندے نوں بندگی سکھاوݨ والیاں یہ دو چیزاں ہن۔ ݙر وی کیہدا؟ اللہ دا، تے امید وی کیہدے نال؟ پھر ایہدے وچ بندگی آندی ہے۔ انسان کدی اے ڳل سمجھ لے نا، تے وت ہکے واری سمجھ لے تے دل وچ وہا لے کہ انسان نوں اللہ نے بے فائدہ نہیں بݨایا، ایہدا کوئی مقصد ہے، اور مقصد دے تحت جیڑھی شے بݨائی جاوے، اوہدے کولوں اوہدے کم دا حساب ضرور لویندا۔ بے مقصد شے ہے ہی نہیں، کیونکہ با مقصد ہے۔ افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ کیا تساں اے سمجھ لیا ہے کہ اساں تہانوں بے فائدہ بݨایا ہے اور تساں مرݨ توں بعد ساݙے آلے پاسے کوئی نہیں ہٹ کے آݨا؟ اللہ اکبر۔ تے جے ہٹ کے آݨا ہے تے پھر تاں صاف ظاہر ہے بندے نوں ݙرݨا پمسی، تے جے ݙرسی تے تاں ایہدی اصلاح ہوسی، اصلاح ہوسی تے سمجھو اے بندہ بݨ ویسی۔ اللہ اکبر۔ انسان نوں ݙراوݨ واسطے، نفسانیت کولوں ہٹاوݨ واسطے ہک واعظ، ہک خطیب، ہک مولوی صاحب ہے، جیندا ناں ہے حضرت مولانا موت صاحب۔ اوندا ناں ہے موت، موت۔ فرمایا، کفیٰ بالمرء واعظا۔ موت توں وݙا واعظ تے مبلغ ہی کوئی نہیں۔ اے سانوں اڄ موت بھل ڳئی ہے۔ جس نوں موت یاد رہے، اونوں کوئی تقریراں سݨن دی ضرورت ہی کوئی نہیں۔ اوہدے واسطے ایہو واعظ کافی۔ تھوڑا جیہا ہلݨ لڳسی، او مرݨا ہی، جواب ݙیوݨا ہی، بس ڳل تاں اتنی ہے نا۔ لیکن موت یاد کوئی نہیں۔ اساں محلے دے جیڑھا مر ونڄے نا، موڈھا ہی ݙینے ہیں، نویندے دھوئیندے دفنیندے وی ہیں، جنازہ ہی پڑھنے ہیں، دل چ ایہو خیال ہوندا ہے بھئی اس محلے چ اسے مرݨا ہی، جیڑھا مر ڳیا، میں تاں کوئی نہیں مرݨ والی۔ اللہ۔ بادشاہ، میرے تاں سارے ٹیسٹ اوکے، میں دل the test کرایا ہے، سی ٹی سکین کرایا ہے، ای سی جی کرایا ہے، پھیپھڑیاں دا کرایا ہے، گردیاں دا کرایا ہے، فلانی شے، میرے تاں سارے ٹیسٹ اوکے نے۔ اینوں سارے ڈاکٹراں دے ٹیسٹ یاد ہوندے نے، ملک الموت the test کوئی نہیں یاد ہوندا۔ اوہدی عادت ہی انج ہے، او چنڳیاں بھلیاں دی جان ہی چھک لیندا۔ او ݙسیندا بھئی تہاݙے ٹیسٹ میسٹ کسے کھاتے دے نہیں۔ جس ویلے ان اجل اللہ اذا جاء لا یؤخر، جیڑھے ویلے اللہ دا مقرر شدہ وعدہ، ویلا، وقت آ ونڄے، او لا یستقدمون ساعۃ ولا یستأخرون، ہک لمحہ وی اڳاں پچھاں نہیں ہوندا۔ میں ہولو ہولو لڳا ٻیٹھاں بھئی کیویں آواز کھل جاوے ساؤنڈ دی، تے وت میں تقریر شروع کراں۔ اس نالے اے جیڑھیاں میں ڳلاں ٻیٹھا کرینداں، اے تہانوں کوئی سمجھ آندیاں پئین؟ فائدہ محسوس ہوندا پیا؟ اصل ایہا تقریر ہوندی ہے۔ لوکاں دے وچ جداں اے ذوق پیدا ہو ڳیا کہ ڳل نوں سمجھݨا ہے، ڳل نوں سمجھݨا ہے، کوئی سُر نوں نہیں ویکھݨا، اداں اصلاح وی ہو ویسی انشاءاللہ۔ اللہ اکبر۔ ویسے سُر والے مولویاں نوں ہک فائدہ ہے بھئی، گھنٹہ انجے جیویں میں ٻیٹھا کرینداں، کریندے رہن نا، بندے ٻیٹھے رہسن اس امید تے جو کہیں ویلے تاں سُر لڳسی سہی۔ اللہ اکبر۔ ہݨ بڑا پلاں تلوں بڑا سارا پاݨی گزر ڳیا ہے، ہݨ بندیاں نوں سیاݨا بݨ جاݨا چاہیدا ہے، ہݨ ڳلاں نوں سوچݨا پرکھݨا چاہیدا ہے۔ اڳے مینوں میرے نال والے آہدن کہ استاد جی، اے جیڑھا تساں کم ہݨ شروع کیتا ہے نا، انجے تقریر کریندے ہو ٻہہ کے بغیر سُر دے، عنقریب تہانوں سݙݨا ہی کائے نہیں۔ میں تاں اڳے توں گسائینا میں کوئی نہ سݙے۔ اللہ فرماندا ہے، بل تؤثرون الحیاۃ الدنیا۔ بل آندا ہے ابطال واسطے، ادراک واسطے وی ہوندا ہے، لیکن اے ما قبل تے تہاݙیاں عادتاں تہانوں سمجھا، سمجھا، سمجھا پورا قرآن، لیکن بل تؤثرون الحیاۃ الدنیا۔ وت ہی تہاݙا حال اے ہے کہ تہانوں دنیا دی زندگی چنڳی لڳدی ہے تے آخرت تے دھیان نہیں، حالانکہ والآخرۃ خیر و ابقی، آخرت والی زندگی اس نالوں چنڳی وی ہے تے ہمیشہ باقی رہݨ والی وی۔ اس ہمیشہ باقی رہݨا کوئی نہیں۔ قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم۔ اللہ فرماندا ہے، اے موت، جیڑھی موت کولوں نسدے ودے ہو، بھڄدے ودے ہو، اڳوں لڳ کے کݙاہیں موت سانوں نہ پھد لئے۔ سر دے اندر درد ہویا ہے، کہیں چنڳے ڈاکٹر نوں وکھائیں یار، کئی ہور بلا نہ ہووے، کئی سر وچ رسولی نہ ہووے۔ چنڳے ڈاکٹر۔ جے نچھ آ ڳئی ہے تاں جناب وت کݙاہیں کرونا نہ ہویا کھلا ہووے۔ جے میاں فلاݨا کݙاہیں تھوڑا جیہا ٹمپریچر ہویا ہے تاں کݙاہیں مورکا نہ ہوندا پیا ہووے، کݙاہیں متھے دے اتے ٹھنڈا پسینہ آ ڳیا ہے، کݙاہیں دل دی شریان بند نہ ہوئی کھڑی ہووے، کݙاہیں میاں انج نہ ہووے، یار ذرا محنت کر لے، کجھ پیسہ لا لے، جان ہے تو جہان ہے۔ ایہو جہان ہے، اینوں واتی اڳلے جہان نہ، جان ہے تو جہان کیڑھا؟ ایہو۔ میں ہݨ ایہو والا لفظ پکائی نا، اڳے میں آہدم ایہو، اے ہݨ ایہو ٹھیک ہے۔ ہاں، اے وچ چنڳا ذری زور لڳدا۔ سبحان اللہ۔ میں اڳے میانوالی ونڄیوے نا، او ہر شے دے اتے پیش پڑھدے۔ او آکھے شنا نمبر ݙیوے، نمبر، نمبر، او فلاݨے دی قبر تے مشرک۔ او اسانوں اونج تو محاورہ نہیں، لیکن سݨ کے کوئی چس بڑی آندی۔ ایہو، سبحان اللہ۔ ہاں جی۔ قل إن الموت الذي تفرون منه۔ توجہ ہے نا؟ فرماؤ میرے پاک پیغمبر، قل، دو نقطیاں والا قل۔ حالانکہ اکثر اس قل نوں لوگ لمی کاف والا کل سمجھیندے۔ اللہ اکبر۔ تے قل دا لفظ آیا نہیں، تے منہ وچوں شارک پاݨی دی نکل آندی۔ سبحان۔ چھوڑ دیو کھاوݨے خدا دے بندے۔ او سیاݨے بݨ ونڄو۔ نبی دی سنت تے عمل کیتا۔ ماشاءاللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ آ کے توڑی مولویاں دے تونگ تاں بھریندے نہیں۔ قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم۔ اللہ فرماندا ہے، فرماؤ میرے پاک پیغمبر، اے موت جیندے کولوں تفرون منہ، نسدے رہ ویندے ہو، بھڄدے رہ ویندے ہو۔ تے فراری دا مطلب ہوندا ہے اڳوں لڳ کے نسدا رہݨا، تے جیڑھا تعاقب کرݨ والا ہوندا ہے، او پچھے ہوندا ہے، مفرور اڳے ہوندا ہے۔ فرمایا، قل إن الموت الذي تفرون منه، جیڑھے ویلے جیڑھی موت کولوں نسدا رہ وینا ہے، بھڄدا رہ وینا ہے، نفرت کرینا ہے، بچدا رہ وینا ہے، جیڑھے ویلے او ویلا آوݨا ہے موت والا، اس ویلے موت نے تیرے مگر کوئی نہیں بھڄݨا۔ جو توں آکھیں میں اڳوں آں تے موت پچھوں ہے، نہ، میری موت تیری رفتار نالوں مٹھی کوئی نہیں، تیرے نالوں بڑی تیز ہے۔ توں سمجھنا ہے میں اڳے اڳے دوڑ رہیا، موت میرے پچھے ہے تے مینوں پھد نہیں پئی سڳدی، میں بڑا فراری ہاں۔ نہ، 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 جیڑھے ویلے ویلا آوݨا ہے، اللہ فرماندا ہے، اس نے تیرے مگر کوئی نہیں لڳا ہویا ہوݨا تے مگر وی نہیں آوݨا۔ فإنه ملاقيكم، اس نے یکدم تیرے اڳوں آݨ کے تینوں جپھا مار لیݨا ہے۔ ملاقات اڳوں کریندی نا۔ ملاقيكم، او تینوں پچھوں نہیں پھدݨا۔ مت توں سمجھیں میں موت پچھوں ہے۔ نہیں، نہیں، ایݙی مٹھی نہیں ساݙی موت۔ جیڑھلے آوݨی نا، او سدھی تیرے اڳوں آسی، توں بھڄ جتنا بھڄ سڳنا ہے۔ اس تینوں آپ اڳوں آݨ کے ٹکا سکا، کھلو چودھری، کھلو مولوی صاحب، بڑا بھڄ لئے۔ ہݨ اتھوں ٹپ کے اڳاں نہ ویسیں۔ فإنه ملاقيكم، جیڑھے ویلے موت آوݨ لڳدی ہے، سبحان اللہ، اللہ فرماندا ہے، كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق۔ توں میرا پتر اتھے آ ٻہہ۔ ہاں، مینوں تے اونوں سدھا، اے کم تاں ٹرسی۔ سبحان اللہ، میں تے ویکھ کے ٹردا میں سڄݨا۔ فرمایا، ختم نبوت، علامہ قاری عصمت اللہ خان ملتانی۔ خان خان جیوے جیوے، جیوے جیوے۔ فرمایا، کلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق۔ اللہ فرماندا ہے، اچھا میرے کول آ ٻہو۔ اللہ فرماندا ہے، کلا، إذا بلغت۔ کوئی نہ، کوئی نہ، او چوہدری صاحبا، میاں جیا، مہر صاحبا، موچی عادل خانا، قریشیا، شاہ جیا، کلا تینوں کہیں نہیں بھڄݨ ݙیوݨا، تینوں کہیں نہیں نسݨ ݙیوݨا، تینوں کہیں نہیں نکلݨ ݙیوݨا، تینوں کہیں نہیں لکݨ ݙیوݨا، تینوں کہیں نہیں چھپݨ ݙیوݨا۔ اللہ فرماندا ہے، کلا إذا بلغت التراقي وقيل من راق۔ سݨدا ٻیٹھا نا؟ جیڑھے تھک ونڄے، مڑ بے شک لے کے سیں ونڄے، کیونکہ جیڑھے مولوی کول توں ٻیٹھا ہے، تھکݨ والا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ملݨ والیا، کلا، تینوں کہیں نہیں ملݨ ݙیوݨا، بلکہ جیڑھے ویلے اساں روح کڈھݨ لڳݨا ہے، کڈھدیاں، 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 إذا بلغت التراقي، جیڑھے ویلے تیریاں شہ رگ دے اُتے اساں لے آوݨا ہے، اس ویلے لوکاں نے آکھݨا ہے، گھنگرو پیا کھڑکدا ہے، سکرات لڳی ہوئی ہے۔ اللہ فرماندا ہے، اس ویلے در حقیقت کے ہوندا ہے؟ اساں تیرے کناں تے مہر چا لینے آئے، تیری زبان تے مہر چا لینے آئے۔ ساری زندگی دنیا دیاں سݨدا رہیا ہے، دنیا نال گپاں لیندا رہیا ہے، ساݙے نال کدی نہ یا سرگوشی کیتی، ساݙیاں ڳلاں کدی نہ نہیں سݨیاں، کدی کن تے نہ نہیں رکھیاں۔ اڄ ساݙیاں سݨ تے دنیا دی نہیں سݨنی۔ اللہ فرماندا، کلا إذا بلغت، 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 جیڑھے ویلے تیری گردن تے شہ رگ دے اُتے اساں ہتھ رکھ ݙیوݨا ہے، اس ویلے تیرے کولوں پچھیا جائے گا، قيل من راق۔ سبحان اللہ۔ من راق۔ ہے کوئی تینوں دم کر کے بچاوݨ والا؟ ہے کوئی پھوکیاں نال ساݙی قبضے والی مٹھ وچوں چھڑاوݨ والا؟ ہے کوئی انجیکشناں تے ٹیوباں دے نال تے ڈرپاں دے نال تیری زندگی دے دھاڳے ودھاوݨ والا؟ ہے کوئی تعویذاں نال ودھاوݨ والا؟ ہے کوئی شریکاں نال ودھاوݨ والا؟ ہے کوئی لکیراں نال ودھاوݨ والا؟ ہے کوئی میاں کہیں ہور کم دے نال، میاں جنتر منتر تے ٹوڑے ٹپلے دے نال ودھاوݨ والا؟ اللہ فرماندا ہے، کوئی نہ، کوئی نہ، أنه الفراق۔ اس ویلے ٻاہر والیاں نوں وی تے اس نوں آپ نوں وی یقین ہویا ہویا ہوندا ہے، أنه الفراق۔ ہݨ جدائی دا ویلا آ ڳیا ہے۔ ہݨ سائیں ساݙے کولوں چھٹدے پئے، بھیݨاں جدا پیاں ہوندیاں، ابا جدا پیا ہوندا ہے، پتر جدا پیا ہوندے، کوٹھیاں جدا پیاں ہوندیاں، کاراں جدا پیاں ہوندیاں، رقبے تے مربعے جدا پئے ہوندے، بنگلے جدا پئے ہوندے، اپݨے جدا پئے ہوندے، پرائے جدا پئے ہوندے۔ اللہ فرماندا ہے، اس ویلے، جیڑھے ویلے اساں حلقوم تے لے کے آݨ کے روک ݙیندے آئے، اس ویلے اساں وی ہوندے آئے، تساں وی ہوندے ہو، مگر سانوں ویکھ سڳدے کوئی نہیں۔ نحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ اساں وی اتھاں ہی کھلوتے ہوندے آئے، تساں وی روندے کھڑے ہوندے ہو، مگر اساں ویکھ رہے ہوندے آئے، تساں سانوں ویکھ کوئی نہیں رہے ہوندے۔ اساں سوال جواب پئے کریندے ہوندے آئے، تساں سݨݨ والے کوئی نہیں ہوندے۔ تے بعض ایہو جہے وی ہوندے آئے، جنہاں نوں تھپڑ پئے مریندے ہوندے آئے، مگر تساں سݨݨ والے کوئی نہیں ہوندے، تساں ویکھݨ والے کوئی نہیں ہوندے۔ بعض ایہو جہے وی ہوندے آئے، جنہاں نوں جنت دے نظارے پئے کریندے ہوندے آئے، مگر تساں ویکھݨ والے کوئی نہیں ہوندے۔ جیڑھا ہوندا ہے لتر کھاوݨ والا، جیڑھا ہوندا ہے بندگی کولوں جان چھڑاوݨ والا، جیڑھے ویلے اساں اوندی رڳ تے ہتھ رکھدے آئے، ساݙے فرشتے اوندی چارپائی دے ٻاہروں آ ویندے ہن۔ اس ویلے اونوں پچھدن، فیم کنتم، فیم کنتم، فیم کنتم۔ او چودھریا کتھے رہیا ہے؟ او مولویا کتھے رہیا ہے؟ او درکھاݨا کیویں رہیا ہے؟ او قریشیا کتھے زندگی گزاری ہے؟ فیم کنتم، کیڑھے حال دے اندر رہیا ہے؟ کیڑھے جمال دے اندر رہیا ہے؟ کیڑھے خیال دے اندر رہیا ہے؟ کیڑھے محال دے اندر رہیا ہے؟ کیڑھے مکان دے اندر رہیا ہے؟ کیڑھے عمل دے اندر رہیا ہے؟ کیڑھے عقیدے دے اندر رہیا ہے؟ کیڑھی سیرت دے نال رہیا ہے؟ کیڑھی طبیعت دے نال رہیا ہے؟ کیڑھی شریعت دے نال رہیا ہے؟ کیڑھے تصور نال رہیا ہے؟ کیڑھے تخیل نال رہیا ہے؟ کیڑھے تجوز نال رہیا ہے؟ کیڑھے تعبد نال رہیا ہے؟ کیڑھی عبادت نال رہیا ہے؟ کیڑھی سیادت نال رہیا ہے؟ کیڑھی تلاوت نال رہیا ہے؟ کیڑھی ارادت نال رہیا ہے؟ کیڑھی اجازت نال رہیا ہے؟ کیڑھی ادارت نال رہیا ہے؟ کیڑھی اقامت نال رہیا ہے؟ کیڑھی انابت نال رہیا ہے؟ کیڑھی اجابت نال رہیا ہے؟ کیڑھی خطابت نال رہیا ہے؟ اللہ فرماندا، پچھ لیو ہے، فیم کنتم، او مرݨ والیا، پہلی ڳل ݙس جو کیڑھے حال چ رہیا ہے؟ اڄاں اتھائیں پیا ہوندا تے پچھݨ والے دن اڳوں جیڑھا جواب ݙیندا ہے، او جواب سݨو، کݙاہیں اساں ہی اوہو نہ ݙتی کھلے ہوندے۔ کیونکہ اس جواب توں بعد لتر لڳݨے۔ اس واسطے لتر کھاوݨ والا جواب۔ کیڑھے حال دے اندر رہے ہیں؟ اے اسے کول پچھیندا ہے جیڑھا گندے حال اچ رہیا ہے۔ چنڳے حال والے کول کجھ ہور ڳل کریندی، او میں تہانوں اس توں بعد اوہی ݙسیساں۔ بھئی تہاݙے منہ نکے نکے ہوئے ٻیٹھے ہن، ذری طبیعت خوش ہو ویسی۔ اللہ اکبر، چلو ݙرݨا ہی اچھی ڳل ہے۔ تے ݙر توں بعد اگر خوشخبری ملے تاں اوندا سواد ہی کوئی زیادہ ہوندا۔ سبحان اللہ، توجہ ہے سارے دی ہے؟ سڄا ہتھ کھڑا کرو جنہاں دی کوئی نہیں۔ فرمایا، فیم کنتم، کیڑھے حال دے اندر رہے؟ او آہدا حال تاں میں گندا گزاریا ہے، میں بد عقیدگی دے اندر رہیا، بد عملی دے اندر رہیا، بد کرداری دے اندر رہیا، بے حیائی دے نال، بے وفائی دے نال گزری زندگی۔ لیکن جناب، او فرشتیو، ایدی ہک وجہ ہے۔ وجہ پیا ݙسیندا۔ ایدی ہک وجہ ہے، کنا مستضعفین فی الارض۔ اساں زمین علاقے دے اندر، تینوں پتہ ہے، جیڑھے علاقے دے اندر میں رہیا ہاں، فرشتیو، میں غریب ہاں۔ توجہ ہے؟ میں ہک بندے دی نہیں ڳل، اے ٻہوں سارے ہونے، تاں تے جمع دا لفظ ہے، کنا مستضعفین۔ ایہو جہے ٻہوں سارے ہونے۔ کنا مستضعفین فی الارض۔ جناب، جیڑھی جا دے اندر میں رہیا، اتھے میں غریب ہام۔ جیڑھا میرا سردار ہا، او بد عقیدہ تے بد عمل تے بڑا عیاش تے بد کردار ہئی۔ او مینوں مجبور کریندا ہئی، خبردار، خبردار، میرے مذہب دے خلاف مذہب نہیں اپناوݨا۔ میرے عمل دے نال تیرا عمل ہووے، جیڑھے کم میں کراں توں اونجے کر، جیویں شرک میں کراں توں اونجے کر، جیویں بدعتاں میں کراں توں اونجے کر، جیویں کفر میں کراں توں اونجے کر۔ جناب، وت سانوں کم وی انہاں نال ہوندے ہن۔ اساں کدی ڈھڳی واسطے پٹھے وی منگ لیندے ہاسے، کدی بھوں دا پلہ وی چودھریاں کولوں لے۔ اتھے تے چودھری کوئی نہیں نا، مسیت وچ نکلاں تے ڈانگا لے کے مگروں ہوون اڳلے۔ چلو، ہوون ہی سہی تے وت۔ سبحان اللہ۔ ہاں بھائی۔ حالی مارݨ والے دی تاں کر لئی نا ڳل۔ سبحان اللہ۔ كنا مستضعفين في الأرض۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ جیوے جیوے، جیوے جیوے، جیوے جیوے، جیوے جیوے، جیوے جیوے۔ اساں کمزور ہوندے ہاسے۔ میں لئی ٻیٹھاں تے۔ كنا مستضعفين في الأرض۔ اسانوں لوڑاں وی انہاں نال پمدیاں، اساݙے کم دھندے وی جناب انہاں کرݨے ہوندے، ساݙے ٻالاں دیاں کالجاں دیاں فیساں وی انہاں بھرݨیاں ہوندیاں، تے جیڑھے ویلے پڑھ ونڄن ول نوکریاں وی انہاں لواوݨیاں ہوئیاں۔ انہاں دیاں سفارشاں نہ ہوون تے سانوں تے کوئی پچھے وی نہیں، سانوں کوئی ڄاݨے وی نہیں، سانوں کوئی ٻجھے وی نہیں۔ جناب، كنا مستضعفين في الأرض۔ انج نہیں، توں فون تے لڳا ٻیٹھا، میں کسدا پیا۔ توں میدھر ویکھیا کر نا، وت چس تاں ہے۔ سبحان اللہ، ہاں۔ 100 روپیہ بھئی وادھو ݙیوݨا ہے۔ چلائیندا ٹھیک ٻیٹھا۔ ہاں، بعضے بڑے سمجھدار بندے ٹکردن، چس آندی ہے۔ كنا مستضعفين في الأرض۔ اس علاقے دے اندر اساں کمزور ہاسے، غریب ہاسے۔ جے چمچہ گیری نہ کرایا تاں ٹکر کیویں کھوایا؟ کئی چمچیاں تے کئی چمچے، کئی پلاسٹک دیاں تے کئی سٹیل دیاں، کجھ عرصہ چل ویندیاں۔ ہاں، جیڑھے ویلے آندن رڳ دے اُتے ہتھ رکھݨ والے، نہ پلاسٹک دیاں کم آندیاں تے نہ سٹیل والیاں۔ آہدے ہن، كنا مستضعفين في الأرض۔ اساں دٻائے ہوئے ہاسے، اساں انڈر پریشر کیتے ہوئے ہاسے، اساں کمزور بݨائے ڳئے، غریب بݨائے ڳئے۔ ول اساں جناب اپݨیاں مرضیاں کیویں کرایا؟ اڳوں جیڑھے ویلے جواب ݙیندن، اس ویلے اللہ دے فرشتے اڳوں آہدن، او بدنصیبا، ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها۔ اے اللہ دی زمین جو کھلی پئی ہئی، او ملک ماہی دا سلامت رہے۔ اللہ دا اے ملک میاں ٻہوں کھلا ہا، ہک جا تے تینوں کوئی نہیں ایمانداری کرݨ ݙیندا۔ مڈی چا چایا تے نکل ونڄیا، او سر لے ونڄیا، کہیں ہور پاسے ونڄ ٻہویا، جتھے تینوں رب دا بندہ بݨݨ توں کوئی ݙکے نہ ہا۔ توں رب دے اڳوں جھکدا رہیا، رب دیاں منیندا رہیا، رب دیاں بندگیاں کریا۔ جیڑھے کھوہ یا ڈیرے یا وستی یا محلے وچ تینوں رب دا بندہ کوئی نہیں بݨݨ پیا ݙیندا، توں اتھے مٹی چٹیندا رہیا، کے کریندا رہیا نامرادا، اس نوں کے کریا؟ فتهاجروا فيها، علاقہ چھوڑ ونڄیا۔ جے کائی جا نہ یا پئی لبھدی، او سڑک تے مڈی چا رکھیا، مٹی چٹ تے گزارا کر لویا، پر رب نال شریک نہ بݨایا۔ او نبی دیاں سنتاں نوں دھکے نہ ݙیویا، او پیغمبر دے طریقیاں نوں جلا وطنی نہ ݙیویا۔ آپ جلا وطن ہو ونڄیا، پر دین نوں در بدر نہ ہووݨ ݙیوے ہا۔ فرمایا، ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها۔ جیڑھے ویلے جواب ݙے ویندے ہن۔ ول اڳوں ہور سوال نہیں۔ یضربون وجوہہم و ادبارہم، اس مرݨ والے دے منہ دے اتے وی تھپڑ مریندے ہن، اوہدی کنڈ دے اتے وی مریندے ہن۔ تھپڑ مارن تے بھاویں ڈنڈے مارن، یضربون وجوہہم و ادبارہم، انہاں دے منہ تے وی مارن، انہاں دیاں کنڈاں تے وی مارن، تے نال نال آکھن، فادخلوا ابواب جہنم۔ تیرے جئے واسطے ٹھکاݨا کیڑھا؟ موقع بݨیا کہیں ہور مرݨ آلے دا، اے تاں ہا نا جلوتر، لتر جھلے اس تے ٹکا تے۔ ہک ہور مرݨ لڳا، غریب جیہا بندہ ہا او وی۔ فرق ہوندا نا بندے اچ، نہ سارے غریب ہکو جیہے تے نہ سارے پیسے آلے ہکو جیہے۔ ایویں ہے نا؟ سبحان اللہ۔ او مرݨ لڳا۔ اللہ آہدا جیڑھے ایہو جیہے، جیڑھے ساݙے بندے ہوون، ساݙے بندے ہوون، جیلے او مرن، او تیری خیر، اے کریندا بیٹھا بھائی؟ نہ کن نہ پاڑ اکا۔ جیڑھے ویلے ایہو جیہے مرݨ لڳدن، ساݙی بندگی کرݨ آلے، سانوں اپݨا معبود من کے سر جھکاوݨ والے، اساں انہاں نوں مارݨ توں پہلے، روح چھکݨ توں پہلے جنت وکھا ݙیندے۔ چس نہ آ ڳئی یاری دی۔ اللہ اݨ ݙٹھا ہے، پر سڄݨ بڑا اچا ہے۔ تے کنڈ کدی نہیں اپݨیاں دی لڳݨ ݙیندا۔ انا لننصر رسلنا والذین آمنوا۔ مرݨ لڳا مومن، ایہدی وی ہݨ ڳل قرآن ہی سݨائی ہے۔ اوہدی وی ڳل قرآن، اوہدی ہک جھلک وکھائی، اوہدی وی ٻہوں ساریاں جھلکیاں نے قرآن وچ۔ تے میں آکھیا ݙوئی جھلکی وی کدھائیں وکھائیے تے او نہ ہووے بھئی توں آکھو بھئی اے تاں کم خراب ہے۔ بعضے بندے نوں میچ ہار ونڄے تاں ہارٹ اٹیک ہو ویندا۔ میں آکھیا کدھائیں او نہ ہووے بھئی جہنم سݨ کے تے۔ کیا فرمایا؟ ان الذین قالوا ربنا اللہ۔ اللہ فرماندا ہے، پکی ڳل ای نے، ان الذین قالوا ربنا اللہ۔ او بندے جنہاں نے اے ڳل کیتی، اے عقیدہ رکھیا ہے، اے نظریہ رکھیا ہے جو ربنا اللہ، ساݙا پالن ہار کون، ساݙا پروردگار کون، ساݙا بخشن ہار کون، ساݙا کردگار کون، ساݙا آمرزگار کون، ساݙے دلاں دا یار کون، ساݙے ایمان دا ہار سنگار کون، اساں کلیاں دا کلا یار کون؟ قالوا ربنا اللہ۔ انہاں آکھیا، ساݙا رب کون ہے؟ مردے مر ویساں مگر اوہدی بندگی چھڈݨی نہیں، بکھے رہ ویساں مگر اوہدی چوکھٹ چھڈݨی نہیں، ݙکھے ہوندے رہساں مگر اوہدے کولوں منہ موڑنا نہیں۔ بھاویں دیوے، بھاویں نہ دیوے، بھاویں دے کے واپس لے لوے، دیوݨ والا وی اللہ، لوݨ والا وی اللہ، جھولیاں بھرݨ والا وی اللہ، جھولیاں خالی کرݨ والا وی اللہ۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ الخیر، ساریاں خیراں تیرے ہتھ دے اندر، ساریاں عزتاں تیرے ہتھ دے اندر، ساریاں بادشاہتاں تیرے ہتھ دے اندر۔ ان الذین قالوا ربنا اللہ، استقاموا، جیڑھے ویلے انہاں نے آکھیا ساݙا رب اللہ، ول جیڑھا کوئی وی مخالف بݨدا رہیا، او اپݨے اس ڳل دے اتے ڄم ڳئے، ڈٹ ڳئے تے پھب ڳئے۔ ول انہاں انج نہیں آکھیا جو بھئی ہݨ چودھری انہاں کول ݙر ونڄاں، او جیویں پہلے ٹٻر آکھیا۔ او انہاں کے کیتا؟ ثم استقاموا، او ڈٹ ڳئے۔ قرآن آہدا ہے، ہک واری انج ہویا۔ قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم۔ لوکاں نے آݨ کے آکھیا، جناب، اے کیا بندگی والا عقیدہ اپنا لیا نے، صرف رب نوں جھکݨا ہے، کسے ہور نوں سجدہ نہیں کرݨا۔ اے عقیدہ اپنا لیا نے، محلے والے تہاݙے مخالف ہو ڳئے، شہر والے تہاݙے خلاف ہو ڳئے ہیں، او کہاڑیاں تے سوٹے تے ݙنڈے لے کے آئے کھڑے نے۔ فاخشوهم، ݙر جاؤ، ݙر جاؤ، ݙر جاؤ، گھراں دے اندر وڑ جاؤ، تے عین تے ایہو جہیاں ڳلاں نہ پئے کریا اے توحید والیاں، عین تے ایہو جہے درس نہ پئے ݙیویا اے جیندے نال محلے والے ناراض ہو ونڄن، عین تے ایہو جہیاں ڳلاں تے ایہو جہیاں سبقاں والیاں چیزاں نہ سݨایا اے، ایہو جہے مسئلے نہ کریا اے جیندے نال تہاݙے رشتے دار تہاݙے پرائے بݨ ویندے ہوئے، تہاݙے اپݨے مخالف بݨ ویندے ہوئے، تہاݙے گواڈھی تہاݙے نال مورچہ بندی تے آ ونڄے۔ فاخشوهم، ݙر ونڄو، ݙر ویسو تے بچ ویسو۔ ہݨ پتہ لڳدا نا کہیں دے کولوں ݙریندا۔ میرا مٹھ ٻدھا ہویا یاد ہی نے، او یاد رکھسو تو تہانوں تقریر یاد آسی۔ ݙر جاؤ، ݙر جاؤ، فاخشوهم، ݙر چنڳی چیز ہوندا ہے۔ ݙر اے بھیڑی شے نہیں ہوندا۔ اے ݙر چنڳی شے ہے، پر اس ویلے چنڳا ہے جیڑھے ویلے رب کولوں ݙردا ہوئے۔ ولم یخش الا اللہ۔ اللہ کولوں ݙرݨا چنڳی شے ہے۔ کجھ کرو تاں وی ݙرو، جے کجھ نہ کرو پھر وی ݙرو۔ بعضے بندے آہدن، کجھ کریے تاں تاں ݙریے، جیلے اساں کدی کجھ کیتا ہی نہیں، کسے نال کوئی وعدہ، کوئی فلاݨی، کوئی شے، اساں نوں ݙرݨ دی لوڑ ہی کوئی نہیں بادشاہ۔ او ازمائشاں وی تاں آ ویندیاں۔ ایوب علیہ السلام کے کیتا؟ 13 سال بیمار رہے۔ یوسف علیہ السلام دے پلے کیا قصور ہے؟ 14 سال جیل کٹی۔ توں انہاں دے نالوں کوئی زیادہ؟ ازمائشاں وی تاں آندیاں، بغیر قصور دے آندیاں۔ اس واسطے ݙردیاں رہݨا چاہیدا ہے، اللہ، اساں تیری ازمائشاں دے لائق۔ کجھ نہ کرو، ول وی ݙرو۔ تے اے دنیا آݨ کے پئی آہدی ہے موحداں نوں، بندیاں کولوں ݙرو۔ فاخشوهم، ݙر جاؤ، ݙر جاؤ، جے ݙر ویسو تے تر ویسو۔ او آہدے ہن، نہیں، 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 تہاݙیاں انہاں ڳلاں نال۔ زادهم ایمانا، انہاں دا ایہو جہیاں دھمکیاں سݨݨ نال پہلے نالوں ایمان مضبوط ہو ویندا ہے۔ جیڑھے ویلے مضبوط ہوندا ہے تے منہ نال آہدن، قالوا حسبنا اللہ ونعم الوکیل۔ سانوں اللہ کافی ہے، تے جیندے مقدمے دا وکیل اللہ ہووے، او کدی ہر سڳدا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی مسیت دی بانگ ہے نا، میرا قصور تاں کوئی نہیں۔ ہݨ تقریر the time تاں ڳیا مک۔ اے گھڑی دی؟ اچھا، اچھا۔ متاں گھڑی چ کوئی وچ وڑیا کھلا ہووے۔ بعضے بندے تنگ ہوئے نا، میں تقریر مکے۔ سبحان اللہ۔ کے ٹائم ہے نماز دا تہاݙا؟ اچھا، تو ہݨ کتنا ٹائم ہویا؟ 5، بڑا ٹائم ہے۔ سبحان اللہ۔ ہݨ مینوں ٹائم نہ ݙسیا۔ ٹھیک ہو ڳیا۔ پسینہ۔ ہک حدیث وچ آندا، جیڑھا غازی مجاہد، اوندے گھوڑے دی لِڈ ہی اللہ تولݨی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوکاں دیاں نیکیاں رکھیسن، مجاہد دے گھوڑے دی لِڈ ہی نیکیاں والے پلڑے رکھیسن۔ اللہ، سبحان۔ اے گھوڑے دی لِڈ تول سڳدی ہے تے بلوچاں دا پگھر نہیں تول سڳدا۔ ہاں، میں تینوں پچھ کے ونڄاں، اے کیوں؟ آپے فرشتے تلیسن۔ سبحان اللہ۔ توجہ ہے بھائی۔ فرمایا، ہاں، ݙر ڄاؤ، ݙر ڄاؤ، آہدن، حسبنا اللہ، حسبنا اللہ، سانوں اللہ کافی ہے۔ تے جیندے نال رب ہووے، اوندے نال سب ہوندا ہے۔ تے جیندے نال رب نہ ہووے، اوندے نال ککھ نہیں ہوندا۔ حسبنا اللہ ونعم الوکیل۔ اللہ فرماندا ہے، میرے کولوں ݙرݨ والے آکھیا، او کہیں کولوں نہ ݙراؤ، اساں کہیں کولوں ݙرݨ والے کوئی نہیں۔ جے ݙرݨ والے ہووے ہا تے کدی وی توحید دا عقیدہ نہ رکھے ہا۔ جئیں توحید نوں من لیا، اوندے دل وچوں رب دے علاوہ سارے ݙر نکل ڳئے۔ ولم یخش الا اللہ۔ اللہ فرماندا ہے، میرے ایہو جئے سچے تے سچے تے پکے تے حقے تے کھرے مومن، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جیڑھے ویلے ݙراوݨ والیاں نے ݙرایا، مگر انہاں نوں دنیا تے دنیا دی زندگی دی حقیقت دا پتہ ہا۔ انہاں آکھیا، جیڑھا کجھ ہوندا ہے کر لو۔ اے لفظ کہیں ٻولیا ہی، جیڑھا کجھ ہوندا ہی کر لے، جیڑھا کجھ، فاقض ما انت قاض۔ جیڑھے ویلے فرعون نے دھمکیاں دتیاں، او جنہاں ہݨ ہݨ کلمہ پڑھیا، موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام دی رسالت تے نبوت دا، انہاں جیڑھے ویلے حق سچ ویکھ کے کلمہ پڑھیا، انہاں نوں فرعون نے دھمکیاں دتیاں، ہل آمنتم لہ قبل ان آذن لکم انہ لکبیرکم الذی علمکم السحر لأقطعن ایدیکم وارجلکم من خلاف ولأصلبنکم فی جذوع النخل ولتعلمن اینا اشد عذابا وابقی۔ اس لے دھمکی دے کے آکھݨ لڳا، میں ہݨیاں تہاݙے ہتھ پیر کپ ݙیوݨے، کھجیاں نال ٹنگݨا ہے، تے تہانوں پتہ لڳ جائے گا، اینا، میرے تے موسیٰ دے رب وچوں کیڑھا زیادہ عذاب ݙیوݨ والا ہے۔ اللہ آکھیا، اچھا، توں میرے نال مقابلے کرینا، تیں تے میں جتھے ٹٻیاں ݙیوݨیاں ݙیوݨیاں، پہلے انہاں دے نال ڳل۔ انہاں آکھیا، توں ساݙے ٻال ٻچے مریسیں؟ مریساں۔ سانوں ٹنگیسیں؟ ٹنگیسیں۔ نال توں ہتھ پیر وی کپیسیں؟ بھئی ہولو ہولو چواکا چواکا لہو دا وہندا رہے تے خون دی کمی ہووݨ نال اے مرن تڑپ تڑپ کے۔ انجے نا؟ آکھے انجے کریساں۔ انہاں آکھیا، جیڑھا کجھ ہوندا ہی کر لے۔ اے ہے ایمان۔ اے یاری دی چس آئی کہ نہ آئی؟ اساں آکھیا، فاقض ما انت قاض، انما تقضی ہذہ الحیاۃ الدنیا۔ اے تیرے فیصلے اسے دنیا دی زندگی تک ہن۔ سانوں مار کے اس توں بعد تاں توں کجھ نہیں نہ کر سکدا۔ ایہو کجھ نا۔ تے اساں جیڑھے رب دی پئے ڳل کرنے ہیں، واللہ خیر و ابقی۔ توں نہ چنڳا ہے تے نہ باقی رہݨ والا ہے۔ جیڑھے رب دا اساں ہݨ توحید دا کلمہ پڑھی کھلے ہیں نا، او چنڳا وی ہے تے باقی رہݨ والا وی ہے۔ تے تیرے کول جیڑھا کجھ ہوندا کر لے۔ اللہ دا ایہو جہے ہن، وت اساں کیویں نہ جیندیاں جنت وکھائیے۔ کیوں بھائی؟ وت یاری ہووے تے انج ہووے نا۔ سبحان اللہ، جیڑھے ویلے ان الذین قالوا ربنا اللہ، جیڑھے ویلے او بندے جیڑھے آہدے ہن جو ساݙا پروردگار کون ہے، ساݙا مشکل کشا حاجت روا کون ہے، ول ثم استقاموا، ول اسے ڳل دے اتے قابو ہو ویندے۔ اللہ فرماندا ہے، تتنزل علیہم الملائکۃ نال ساݙے فرشتیاں دیاں جماعتاں تتنزل، باب تفاعل لڳاتار آندیاں ویندیاں رہ ویندیاں۔ ہک جماعت آئی، او تسلی ݙے کے ڳئی، ول ݙوئی آ ڳئی، ول تری آ ڳئی۔ اے اللہ سائیاں، او جیڑھے آندے ویندے کھلوتے ہوئے فرشتے، او آݨ کے کے آہدے؟ اللہ فرماندا ہے، او ہکا ڳل آݨ کے کریندے ہن، انہاں مومنین نوں، میرے بندیاں نوں، میرے اڳوں جھکݨ والیاں نوں، میری بندگی دا حامی میاں، دل اپݨے نوں میرے اڳے جھکاوݨ والے، خشوع و خضوع نال اپݨے متھے نوں جھکاوݨ والے، اخلاص قلب نال۔ اللہ فرماندا ہے، جیڑھے ویلے انہاں دے کولوں فرشتے آندے تے آݨ کے ہکا ڳل کریندے، ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة۔ او فرشتے آݨ کے آہدے ہن، ألا تخافوا۔ ساری زندگی رب کولوں ݙردے رہ ڳئے ہو، اوندا نتیجہ ہݨ اے نکلیا ہے، مرݨ دی دیر ہے تے سارے ݙر لہہ ڳئے۔ اڳاں ہݨ ݙر کوئی نہیں۔ سبحان اللہ۔ ألا تے ݙوآ معنی، ألا تخافوا، خوف نہ کرو جو اولاد ڳئی، میرے یار محبتی ڳئے، میرا مال جدا، میریاں کوٹھیاں جدا، میریاں کاراں تے میرے مربعے رہ ڳئے، میرے بینک بیلنس رہ ڳئے، میریاں محفلاں رہ ڳئیاں، میرا سونا چاندی رہ ڳیا، میریاں ڳائیں آسٹریلیا دیاں تے فریزن ساریاں رہ ڳئیاں، او فلاݨی شے، فلاݨی شے رہ ڳئی۔ کوئی ݙر کرݨ دی لوڑ نہیں۔ اے تے دنیا دا ہے، ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب۔ اے سارا سامان دنیا دا ہے، جیڑھا کجھ اللہ کولوں انہاں ساریاں نالوں اعلیٰ ہے۔ لہٰذا کے بیان ہے؟ ألا تخافوا ولا تحزنوا۔ او مرݨ والیا، او اتھوں دنیا چھوڑݨ والیا، نہ تاں ظاہر دے اندر ݙریں، ولا تحزنوا، نہ دل دے اندر غم نوں لے کے آویں جو پتہ نہیں پچھلیاں نال کے بݨسی، اڳلیاں نال میرے نال کے بݨسی۔ پچھلیاں دے ہی اساں وارث ہائیں، اڳلا تیرا حساب کتاب وی اساں آپ ہائیں۔ توں انج کر فی الحال، أبشروا بالجنة، او دل نوں نہ گھبرا، جنت دیاں مبارکاں لے لے۔ تے رہ ڳیا تیری اے ڳل، اے جیڑھی گھابر ہے اساں ڄاݨنے آئیں، جیڑھا تیرے دل دے اندر ملال ہے سانوں پتہ ہے۔ میرے چھوٹے چھوٹے ٻال ہن، میری بیوی رل ویسی، میرے ٻال رل ویسن، میرا رقبہ کدے ویسی تے کدے نہ ویسی۔ نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة۔ دنیا وی اساں آپ سنبھال لینی ہے تے آخرت دے اندر وی تیرے یار اساں آپ ہیں۔ نحن أولياؤكم۔ میرا بندہ، کوئی ٹینشن دی ڳل ہے، کوئی پریشانی، کوئی دعا نیڑے آوے نہ آوے، تیرے یتیماں دے سر تے ہتھ رکھے نہ رکھے۔ نحن أولياؤكم في الحياة الدنيا۔ دنیا دی زندگی دی جیڑھی رہی کھہی کسر ہے، تیرے نالوں ڈھیر محبتاں ݙیساں۔ في الحياة الدنيا وفي الآخرة۔ اڳاں توں آندا پیا نا، آ بھاڄیا، يا أيتها النفس المطمئنة۔ توجہ ہے؟ يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية۔ راضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ اللہ فرماندا ہے، يا أيتها النفس المطمئنة، اپݨے رب دے اتے مطمئن ہو کے رہݨ والی جان آ، او میرے اتے مطمئن رہݨ والے روح آ، میں ہݨ کے پیا آہناں، ویکھ لے، توں لکڑ تے سوٹے وی جھلیندا رہ ڳیا ہے، مگر میری چوکھٹ توں غیر مطمئن نہیں ہویا۔ توں دشمناں دے وار وی جھلیندا رہ ڳیا ہے، مگر میرے اتے کدی بے اعتبارا نہیں ہویا۔ میں تینوں ہک ݙنگ دی کھوائی تے ستاں دی نہیں کھوائی، مگر وت وی توں میرے اتے مطمئن رہ ڳیا ہے۔ دنیا تینوں بھلیندی رہی، دنیا تینوں ہٹاوݨ دی کوشش کریندی رہ ڳئی، مگر توں مطمئن رہیا ہے میری چوکھٹ دے اتے، میری دہلیز دے اتے۔ توں آکھیا ہک جھلیساں، ݙو جھلیساں، بھوری ٻکری لے کے ویساں۔ جیڑھے ویلے چمبڑ ڳیا ہے توں میری چوکھٹ دے اتے، جیویں توں قابو رہ ڳیا ہے، ایہے طرح اڄ میں وی تینوں اعلان پیا کرینداں، ارجعي إلى ربك، ہٹ آ، ہٹ آ، واپس آ، اپݨے رب ول آ، توں رب تے راضی تے تیرا رب تیرے اتے راضی۔ ہݨ کیا کرݨا ہے؟ ہݨ ہور کیا کرݨا ہے میرا بندہ؟ فادخلي في عبادي۔ ڳل کتھے آئی؟ بندگی تے۔ ڳل کتھے آئی؟ داخل ہو انہاں دے رلے جیڑھے میرے بندگی کرݨ والے۔ فادخلي في عبادي وادخلي جنتي۔ جیڑھے میری بندگی کرݨ والے ہوندے، انہاں دا ٹھکاݨا جنت ہوندا ہے۔ آخر دعوانا أن الحمد لله رب العالمين۔